هڪڙو بادشاهه هڪڙو رستو وٺيو آيو پئي، رستو تمام سنسان هجي، بادشاهه اچي پيو، جهنگ به تمام جام هجي ته بادشاهه هڪڙي جهنگ منجهان اچي ان رستي وٽان مٽيو ته ته بادشاهه ڏسي ته هڪڙي وڻ تي ديو چڙهيو ويٺو هجي ته بادشاهه به ان وڻ وٽ پڳو ته ديو چوڻ لڳو تون منهنجي بل تي واجهو چڙهيو آهين اي انسان توکي آئون نه ڇڏيندس. ديو ان وڻ تان هيٺ لهي ۽ آيو وڃي بادشاهه وٽ ۽ بادشاهه کي ديو چوڻ لڳو ته توکي آئون ڪونه ڇڏيندس توکي اڄ آئون کائي ويندوسين. ته هتي بادشاهه به چوڻ لڳو ڀلي مون کي کاء توکي موڪل آهي مون کي ڀلي کائي ڇڏ مون کي ڀلي ماري ڇڏ. ته هتي ديو چيو بلڪل آئون توکي ماريندس توکي کائيندس مون کي ڏهه سال ٿيا آهن هن وڻ تي آئون چڙهيو ويٺو آهيان اڄ تون مون کي مليو آهين ڏهه سالن کان پوء توکي آئون ڪونه ڇڏيندس توکي کائيندس. بادشاهه چيو توکي اجازت آهي توکي موڪل آهي مون کي هينئر جو هينئر کائي ڇڏ. ته هتي ديو دل ۾ سوچڻ لڳو هي ڪهڙو انسان آهي جيڪو چوي پيو ته مون کي کائي ڇڏ. ماڻهو ته ڊڄندا آهن پنهنجي ساهه جي لاء، پنهنجي جان جي لاء ته اسان کي نه مار ۽ هي ماڻهو چوي ٿو ته مون کي کائي ڇڏ. ته هتي ديو ان بادشاهه کي چوڻ لڳو ته ڏي خبر توسان ڪهڙو مسئلو آهي، توکي ڇا ٿيو آهي جيڪو تون چئين پيو ته مون کي کائي ڇڏ، مون کي ڀلي ماري ڇڏ. حالانڪه ماڻهو ته معافي وٺندا آهن ته اسان کي ڇڏي ڏي، اسان کي نه مار ۽ تون چئين پيو ته مون کي ماري ڇڏ، مون کي ڀلي کائي ڇڏ، ان جي ڪا وجهه؟ ته بادشاهه چوڻ لڳو ته وجهائون ڪئي آهن، اهي ڳالهيون تون مون کان نه پڇ، مون کي اڳي ئي پريشاني جام آهي، آئون اڳي ئي تڪليف ۾ آهيان، مون وٽ هاڻي رهيو ڪجهه به نه آهي، ان کان بهتر آهي ته آئون مري وڃان، تون مون کي ماري ڇڏ. ته هتي ديو چوڻ لڳو انهي بادشاهه کي ته آخر توکي اها ڪهڙي تڪليف آهي، توکي ڪهڙي پريشاني آهي، جنهن جي ڪري تون پنهنجي جان کان بيزار آهين، مون کي به ٻڌاء، مون کي به خبر پوي. ته بادشاهه چوڻ لڳو ته توکي آئون ڪونه ٻڌائيندس، تون ڀلي مون کي ماري ۽ کائي ڇڏ. ته ديو هتي ضد ڪرڻ لڳو ۽ چوڻ لڳو بادشاهه کي ته مون کي تنهنجي حقيقت ٻڌاء تنهنجو ڇا مسئلو آهي؟ ته هتي بادشاهه چوڻ لڳو ته هاڻي تون چوين ٿو ته توکي منهنجي حقيقت آئون ٻڌايان ٿو ته مون سان ڇا مسئلو آهي ۽ آئون ڇو پريشان آهيان؟ ته هتي بادشاهه چوڻ لڳو ته منهنجي هڪڙي تمام سٺي بادشاهي هئي ۽ منهنجي بادشاهي جا ماڻهو مون کي ڏاڍا پيارا هئا ۽ انهن سان آئون محبت ڪندو هوس ۽ منهنجي هڪڙي زال راڻي هئي ته اها هڪ ڏينهن اميدگاري سان ٿي ۽ سال کان پوء اسان کي اولاد به ٿيو ۽ اها مون کي نياڻي جو اولاد ٿيو اها نياڻي هئي منهنجي شهزادي ڌيء هئي مون کي ڏاڍي پياري هئي ۽ اچي مون ماڻهن ۾ خير خيراتيون ڪيون ته ڪجهه ڏينهن کان پوء اچي منهنجي بادشاهي جي ماڻهن ۾ پريشانيون اچڻ لڳيون، تڪليفون اچڻ لڳيون ۽ هڪ چڪر ته منهنجي بادشاهي جي ماڻهن ۾ ته گهرن کي باهيون لڳي ويون ته مون پنهنجي سپاهين کي چئي اهي باهيون وغيره اجهرايون ۽ ان کان پوء ڪا نه ڪا پريشاني ۽ تڪليف منهنجي بادشاهي جي ماڻهن تي ايندي رهي، خبر ناهي ڇا جي ڪري. ۽ ان کان پوء منهنجي زال راڻي اها اچي بيمار ٿي ۽ اتي آئون هڪڙي حڪيم کي وٺي آيس ۽ ان حڪيم علاج ڪيو ۽ حڪيم چوڻ لڳو ته اهڙي بيماري مون ڪڏهن زندگي ۾ نه ڏٺي جيڪا تنهنجي زال راڻي کي ٿي آهي ته ڪجهه ٽيم کان پوء منهنجي زال راڻي اها به گذاري وئي باقي هاڻي رهي منهنجي ننڍي شهزادي هاڻي اها تمام ننڍي هجي ته هڪ چڪر منهنجي بادشاهي جا ماڻهو چوڻ لڳا مون کي ته اها شهزادي جين ڄائي آهي تنهنجي اوهان جي ننڍي اها ڌيء جين ڄائي آهي ان کان پوء اچي اسان کي تڪليفون مليون آهن اسان کي پريشانيون مليون آهن ۽ مون کي چوڻ لڳا ته اها ڌيء تنهنجي شهزادي منحوس آهي هي نه ڄمي ها هي نه ڄائي ها ته اسين تڪليفون نه ڏسون ها ۽ ماڻهو مون کي چوڻ لڳا ته پنهنجي ڌيء شهزادي کي هتان وٺي وڃ هي جيستائين رهندي ته اسان تي اهي پريشانيون ۽ تڪليفون اينديون رهنديون. ته اتي انهن ماڻهن مون کي ڏاڍو تنگ ڪيو ۽ ڏاڍو مون کي پريشان ڪيو. ته هڪ چڪر مون به خيال ڪيو دل ۾ ته سوچ ڪيم ته منهنجي ڌيء شهزادي کي هتان آئون وٺي ۽ ڪنهن ٻي جڳهه تي وٺي وڃان. ته هڪ چڪر آئون اڪيلو پنڌ نڪتس پنهنجي ڌيء شهزادي کي کڻي. مون کي هاڻي منهنجي ڌيء شهزادي ڏاڍي پياري هئي ته آئون منهنجي ڌيء ننڍي شهزادي کي کڻي تمام پري نڪري ويس تمام پري. هاڻي اچان پيو رستو وٺيو ته اڳيان ڪجهه چور آيا پئي، ڌاڙيل هئا، ڊاڪو هئا. هاڻي اهي آيا پئي، مون کي ٿيو ڊپ انهن کان ته مون سوچيو مون وٽ ته ڪجهه ناهي، پر منهنجي هي ننڍي ڌيء شهزادي آهي، متان هن کي مارين يا هن کي کڻي وڃن. ته مون انهي ڊپ منجهان پاسي ۾ هڪڙي ندي هئي، منهنجي ننڍڙي ڌيء شهزادي کي في الحال ان ندي ۾ اڇلائي ڇڏيو ته مون سوچيو ته هي ڌاڙيل ۽ چور ويندا هليا، پوء آئون ڪڍي وٺندس. ته اتي مون منهنجي ڌيء شهزادي ننڍي کي ان ندي ۾ اڇلايو ته اتي چور به آيا، منهنجي تلاشي وغيره ورتيون ته مون وٽ ڪجهه به نه هو ته چور ۽ ڌاڙيل مون کي ڇڏي ۽ پاڻ هليا ويا. جڏهن آئون آيس ان ندي وٽ پنهنجي ڌيء کي ڪڍڻ جي لاء ته منهنجي ڌيء شهزادي هجي ئي نه. پاڻي وهندل هو لڙهي وئي. مون جام ڪوشش ڪئي. هيڏانهن هوڏانهن ڳولڻ لڳس پر مون کي منهنجي ڌيء شهزادي نه ملي. نيٺ منهنجي ڌيء شهزادي مون کي نه ملي. آئون واپسي مايوس ٿي موٽي ۽ پنهنجي بادشاهي ۾ هليو آيس. اتي تقريباً مون کي ڏهه 15 20 سال ٿي هليا ۽ ۽ آئون پنهنجي ڌيء شهزادي جي غم ۽ پريشانين ۾ هيس ته منهنجي ڌيء مون کان هميشه جي لاء وڇڙي وئي. مون کي منهنجي زال راڻي ته ڇڏي وئي پر منهنجي ڌيء شهزادي به مون کان وئي هلي. اها غلطي به منهنجي هئي جو هاڻي مون بچايو ٿي چورن ۽ ڌاڙيلن کان، مون کي ڪهڙي خبر ته منهنجي ڌيء مون کان وڇڙي ويندي. ته نيٺ انهي ڪجهه سالن کان آئون به ڪنهن ڳوٺن ۾ ڪنهن علائقن ۾ پڇا وغيره پوء به جام ڪندو هوس ته نيٺ هڪ جڳهه تي مون کي اها منهنجي ڌيء شهزادي ملي وئي. ته وس اتي هڪڙو گهر هجي، اتي منهنجي ڌيء شهزادي هجي، تمام وڏي ٿي وئي هجي. ته هاڻي مون سڃاتو هن کي ائين جو هن جي هٿ تي هڪڙو تمام وڏو تر هو، جيڪو ننڍي هوندي کان هو. سو اهو مون ڏٺو ۽ پوء مون منهنجي ڌيء شهزادي کي حقيقت سڄي ٻڌائي ۽ اتي هڪڙو همراهه ۽ هڪڙي عورت هئي، انهن اها ڳالهه ڪئي ته هي ڇوڪري توهان جي اسان کي ندي ڪناري ملي هئي، جيڪو اسان پالي ۽ نپائي هئي ۽ مون انهن جا ٿورا مڃيا ۽ منهنجي ڌيء شهزادي کي مون جام چيو ته تون هل مون سان گڏ ته منهنجي ڌيء شهزادي مون کي اهو ئي چيو، توکي توهان جي ماڻهن جي فڪر آهي، آئون اتي ڪونه هلندس، آئون ڇو ته منحوس آهيان، جي اگر آئون هليس ته اتي اها ماڻهو توهان جا تڪليف ۽ پريشاني ۾ اچي ويندا. ته مون کي منهنجي ڌيء انڪار ڪري ڇڏيو هلڻ کان ۽ مون سان گڏ نه هلي. هاڻي مون کي خوشي به ٿي ته منهنجي ڌيء شهزادي مون کي ملي وئي ۽ ڏک به اهو ٿيو ته منهنجي ڌيء شهزادي مون سان گڏ هلي نه ٿي، جهڙي مون کي نه ملي. ته هاڻي انهي پريشاني انهي تڪليف مان آئون آيس پئي. پنڌ ئي پنڌ نڪتس، پنڌ ئي پنڌ نڪتس ته هاڻي مون کي تون گڏجي وئين. تڏهن ئي توکي چوان پيو ته منهنجي زندگي ڪنهن ڪم جي نه آهي. مون کي منهنجي زال راڻي به ڇڏي وئي، گذاري وئي ۽ منهنجي ڌيء شهزادي به مون وٽ ناهي، مون وٽ ناهي ۽ مون سان گڏ اچي ئي نٿي ۽ منهنجي محل ۾ رهي ئي نٿي. تنهن جي ڪري آئون زندگي کان بيزار آهيان. تڏهن ئي توکي چوان پيو ته مون کي ماري ڇڏ. ته اتي ديو چوڻ لڳو بادشاهه کي ته جيئن تنهنجي اها ڪهاڻي آهي ايئن منهنجي به ڪهاڻي آهي. ته بادشاهه چوڻ لڳو انهي ديو کي ته تنهنجي ڪهڙي ڪهاڻي آهي مون کي ٻڌاء، آئون به ٻڌان. ته ديو چوڻ لڳو ته مون کي ڪنهن قيد ڪري هڪ بوتل ۾ ڪنهن زمين ۾ دفنائي ڇڏيو ته اتي هڪڙو ڪسان هڪڙو هاري ٺيڪ ٺاڪ ٻني وغيره ڪندو هو ته هڪ ڏينهن ان ٻني کيڙي ته اها بوتل نڪتي ته ان هاري ان ڪسان ان بوتل کي کوليو. جهڙو مون کي آزاد ڪئين ۽ جيئن اتان آئون آزاد ٿيس ته مون هن کي اهو ئي چيو، آئون تنهنجو غلام آهيان، ڪو به ڪم هجي ته مون کي ٻڌاء آئون تنهنجو ڪريان، جي اگر ڪم مون کي نه ٻڌائيندين ته توکي آئون ماري ڇڏيندس. ته هاڻي اهو ڪسان هاري مون کي ڪم ٻڌائيندو ويو، آئون ڪم ڪندو رهيس، جي ڪم مون کي نه ٻڌائي ته آئون هن کي ماري ڇڏيندس. ته نيٺ ان ڪسان ان هاريء وٽ ڪم ختم ٿي ويا ته هو وٺي آيو پنهنجي مائي وٽ ۽ مائي کي چوڻ لڳو ته تنهنجي گهر جا ڪم ڪار هجن ته ٻڌاء هي ديو ڪري ڇڏيندو. هي ديو مون کي مليو آهي، مون هن کي آزاد ڪيو آهي ۽ هاڻي هي منهنجو غلام آهي پر هن کي ڪم ڏسڻو پوندو. جي ڪم هن کي نه ڏسي ڪم هن نه ڪيو ته پاڻ کي ماري ڇڏيندو. ته اها ڪسان هاري جي مائي تمام چالاڪ هئي ته پنهنجي مڙس کي اها چوڻ لڳي ته ڪم ڪار ڪو اهڙو آهي ئي ڪونه جو آئون هن کي ڏسيان. هاڻي ڪم ڪار هن کي نه ڏسينداسين ته هي پاڻ کي ماري ڇڏيندو. ته ان مائي چالاڪي ڪري مون کي اهو ئي چيو ته فلاڻي جڳهه تي وڃ هڪڙو وڻ آهي ان وڻ تي چڙهي ويهي رهه ۽ جيڏي مهل آئون چوندس اوڏي مهل تون وري اچجان. هاڻي ان مائي ان ڪسان هاري مون کي اهو ڪم اهو ڏسيو هنن چيو ته آئون سڌو آيس انهي وڻ تي چڙهي ويهي رهيس. مون کي ڏهه سال ٿي ويا آهن مون کي اڃا تائين انهن نه گهرايو آهي ۽ آئون اڃا هتي ئي ويٺو آهيان. هاڻي منهنجي مجبوري ٿي وئي آهي مون کي ڏهه سال ٿي ويا آهن هن وڻ تي. ته هتي بادشاهه چوڻ لڳو ديو کي ته يار واقعي تنهنجي به ڏک جهڙي ڪهاڻي آهي. تون هڪ غلام آهين ۽ ڏهه سالن کان انهي وڻ تي ويٺو آهين توسان ته وڏو ظلم آهي. ته ديو چوڻ لڳو ته ها يار منهنجي حقيقت اها اٿئي. ته هتي بادشاهه ديو کي چوڻ لڳو ته آئون وڃان ٿو انهي هاري ڪسان وٽ ۽ انهي جي مائي وٽ وڃان ٿو ۽ چوان ٿو ته توکي واپسي گهرائين. ته ديو چوڻ لڳو ته ڀلي، وارو ڪر. ته اهو بادشاهه آيو ان ڪسان ۽ انهي هاري وٽ ۽ انهن کي چوڻ لڳو ته انهي ديو کي واپسي گهرايو. ته ان ڪسان جي مائي، ان هاري جي مائي ان ديو کي واپسي گهرايو. ديو آيو. ته هتي اهو بادشاهه چوڻ لڳو انهي ديو کي ته جيڪر توکي هن بددعا مان ڪيئن جان ڇڏائجي ته تون جيڪو هميشه جي لاء آزاد ٿي وڃين، غلام به نه ٿئين هنن جو، هنن جي به جان ڇٽي ۽ تنهنجي به جان ڇٽي. ته اتي ديو چوڻ لڳو ته ڪو اهڙو ڪم مون کي ڏيو جيڪو ڪم مون کان نه ٿئي، جيڪر ڪم مون کان نه ٿيندو اهو ته آئون آزاد ٿي ويندس. ته اتي اها مائي چوڻ لڳي ته هي وار وٺ ۽ مون کي سڌو ڪري ڏي. مائي پنهنجي مٿي جا وار پٽي هن کي ڏنا پر وار ان ديو کان سڌا ٿين ئي نه. وار جيئن سڌو ڪري وار ۾ وري ور پئجيو وڃي، وار کي جيئن سڌو ڪري ته وار ۾ وري ور پئجيو وڃي. نيٺ اهو ڪم هن ديو کان نه ٿيو ته اها بددعا هن جي ٽٽي وئي، هٽي وئي ته هتي اهو ديو آزاد ٿي ويو هليو. ته هتي اهو ديو آزاد ٿي ويو ۽ ديو بادشاهه کي چيو ته تنهنجون مهربانيون ۽ ديو بادشاهه جا ٿورا مڃيا ته ديو بادشاهه کي چيو تون وڃ پنهنجي واپسي بادشاهي ۾ آئون ويندي ويندي واپسي تنهنجي لاء هڪڙو ڪم ڪريو وڃان ٿو تون جي پنهنجي محلات ۾ ويندي واپسي ته تنهنجي ڌيء شهزادي توکان اڳي ئي اتي ويٺي هوندي ۽ توسان ٺهي ويندي ته بادشاهه چيو خدا ڪري ائين ٿئي من رب ڪري ائين ٿي وڃي ته ديو چوڻ لڳو ته بلڪل ٿي ويندو تو منهنجي مدد ڪئي آهي ته مون به تنهنجي مدد ڪري ڇڏي آهي. منهنجون پريشانيون ويون هليون، تنهنجي پريشاني به ويندي هلي. ته ديو ايترو ان بادشاهه کي چئي ۽ ديو ويو هليو. ته بادشاهه واپسي پنهنجي محل ۾ اچي ته ڏسي ته ان جي شهزادي ويٺي هجي. ته بادشاهه تمام ڏاڍو خوش ٿيو ۽ ديو پنهنجي طاقت جي مدد سان اها منحوسيت جيڪا ان شهزادي تي هئي اها به هٽائي ڇڏي. ته ان شهزادي کي ان بادشاهه وٽ رهندي ڪافي ٽيم ٿي ويو ته اتي ان بادشاهه جي بادشاهي جي ماڻهن تي ڪا به تڪليف نه آئي ڪا به پريشاني نه آئي ته ماڻهو به اتي سکيا ۽ سولا ۽ خوش ٿيڻ لڳا ۽ چوڻ لڳا ته هاڻي ڪا به پريشاني تڪليف ناهي. ته اتي بادشاهه به خوش ٿي ويو ۽ چوڻ لڳو ته ديو جون مهربانيون ديو اسان جي مدد ڪئي هاڻي منهنجا ماڻهو به خوش آهن، منهنجي ڌيء شهزادي به مون سان ٺهي وئي، اها به خوش آهي، مون سان گڏ رهي ٿي. ته اهو بادشاهه اها شهزادي خوش ٿي رهڻ لڳا ته بادشاهه پنهنجي بادشاهي کي سٺي نموني سان سنڀالڻ لڳو. اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي. وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ. منهنجي چينل کي سبسڪرائب، وڊيو کي لائيڪ ضرور ڪندا. جتي هجو آباد هجو. الله حافظ.